اگر تا الأن فکر کودی غذایٚ ترشٚ گیلانی فقط ترشٚ تره و فسنجان و ترشٚ شامیه، سخت در اشتباهی. بیا تا ایتأ غذایٚ خوشمزه‌یٚ گیلانی تره معرفی بوکونم که ننی چه طعم و مزه‌یٚ خاصی دأره. کتلتٚ ترش ایتأ از خاص‌ترین غذاهایٚ ترشٚ گیلانه که بازم با ربٚ انار چأکوده به و طعمش فراموش نشدنیه. پس تا آخرٚ ویدیو می امرأ همراه بوبو تا از رازٚ خوشمزگی‌یٚ ان کتلتٚ ترش تره بگم. سلام جغلان، من آزی رشتی‌یم و کانالٚ آشپزی آزی رشتی خوش بمویید. برای چأکودنٚ ان کتلت نیاز دأریم به گوشتٚ چرخ کرده که مخلوطی از گوشتٚ گوساله و گوسفندیه. ایتأ دانه سیب‌زمینی‌یٚ بزرگ که رنده‌یٚ ریز بوکونید، آبٚ سردٚ جا بوشورید تا اونٚ نشاسته بشو و کتلت سیاه نبه. ایتأ پیازٚ رنده‌یٚ درشت بزنید و ادویه‌یی که کپشنٚ جا شمره نیویسم. ادویه: نمک و فلفلٚ سیاه و فلفلٚ قرمز، سماق و زردچوبه و پودرٚ نانٚ باگته. ایتأ مرغانه موادٚ وسط دشکنید. الأن قشنگ ورز بدید تا ادویه به خوردٚ گوشت بشه. خیلی دوست دارم بدانم که از کو شهر یا کشور می ویدیوانه تماشا کونید. لطفاً لایک و کامنت و سابسکرایب شمره فراموش نبه. بعد از اینکه موادٚ کتلتٚ ترشه با همدیگر ورز بدهید و مخلوط بوکودید، مواده به مدتٚ 1 ساعت یخچالٚ جا استراحت بدید. بعد از استراحت از مواد به اندازه‌یٚ نارنگی اوسنید، شیمی دسٚ جا گرد کونید، بعد اونه پهن کونید و به شکلٚ کتلت در بأورید. بعداً کتلتأنه ایتأ ایتأ خکاره جا تأودید تا انه هر دو ور قشنگ سرخ و برشته در بأیه. جغلان، رازٚ خوشمزگی‌یٚ ان کتلتٚ ترش به سماق و ربٚ انارشه. رازٚ دیگرٚ ان کتلتٚ ترش انه کی ایتأ سسٚ خوشمزه با ربٚ انار چأکونیم و ان کتلتأیٚ برشته‌یه او سسٚ جا تأودیم تا قشنگ ترش و مزه‌دار ببه. جغلان، اگر طعمٚ غذا شمره مهمه، یه بار ا کتلتٚ ترشٚ گیلانه امتحان بوکون، همیشه تی خاطرٚ جا مأنه. وختی همه‌یٚ کتلتأنه تابه جا تأوده‌یید، اونٚ دره بنید تا کتلتأن خوشأنه بیگیره. در ان فاصله ایتأ سیب‌زمینی‌یٚ بزرگه قشنگ پوست بیگیرید و خلالی بزنید. کنارٚ کتلتٚ ترش ایتأ سیب‌زمینی‌یٚ سرخ شده‌یٚ برشته هم خیلی چسبه. حالا کتلتأنه وأگردأنیم تا اشأنٚ او طرفم سرخ ببه. تا کتلتأن سرخ به، ایتأ بنه پیازٚ بزرگم پوست بیگیرید و رنده بوکونید. ایتأ دانه مرغانه برای ان کتلت کافیه. اگر شما بخوأیید مرغانه‌یٚ زیادی بزنید، کتلت کف کونه. پیاز رنده شده‌یه خکاره جا دوکونید، ایزه زرچوبه و نمک بزنید، یه ذره روغن امرأ واویج بدید. در ان مرحله یک قاشق غذاخوری رب گوجه و یک قاشق غذاخوری رب انار ترش نیاز دأریم. قشنگ روغن جا واویج دیم. ایتأ قاشق مرباخوری فلفل سیاه، ایتأ قاشق مرباخوری سماق هم بهش اضافه کنیم. باز هم واویج دیم تا قشنگ رب خورد پیاز بشه و رب گوجه رنگ بازه کنه. آب جوشیده حتماً بهش اضافه کنیم. اجازه دیم تا چند تا قل بزنه. بعداً ایتأ ایتأ ا کتلتای خوشمزه و برشته‌یه به سس اضافه کنیم. اجازه دیم کتلت نیم ساعت سس میان قشنگ بجوشه. در ان فاصله سیب‌زمینی‌یه که خلالی بزه بیم قشنگ سرخ و برشته کنیم. چند تا گوجه هم سرخ کنیم. باید اجازه بدید تا سس قشنگ به خورد کتلت بشه. جغلان، شمره نوستن بوی ان کتلت ترش تمام خانه بیگیفته. کافیه فقط یک لقمه ازش بخوری تا بدانی که من گیلانی چره عاشق ا غذایم. راز خوشمزگی ان کتلت ترش من بو که با عشق شمره آشپزی بوکودم. اگر از ان آموزش کتلت ترش راضی بید، لطفاً ا بوجور بزنید، بقیه آموزش‌های غذای گیلانی‌یم تماشا بوکونید. شیمی جان بلا می سر.